اسلام عليڪم ايوري ون اميد ٿي ڪيان سڀ ٺيڪ ٺاڪ هوندؤ ڪلهه مان ڪجهه ويڊيوز اپلوڊ ڪيون ان حوالي سان ڪائي ڳالهه نٿي ڪيان هڪ نارملي سي ڳالهه ٿي ڪيان ته ڏسو منهنجي هڪ دوست آهي ان مونکي ڪال ڪئي ان مونکي ڪال ڪري چيو ته مطلب ان جي فيملي ۾ ڪجهه اشوز آهن ته ان چيو ته منهنجي گهر وارا هيئن ٿا چون منهنجي گهر وارا هيئن ٿا چون ٺيڪ آهي فيمليز اشو پنهنجي جڳهه تي هاڻي هڪڙي توهان سان مان ڳالهه شيئر ٿي ڪيان ٺيڪ آهي ماڻهن جا ڏسو فقير اگر ٿيو آ توهان جي گهر ۾ فقير آهي توهان جي گهر ۾ خواجه سر آهي فقير آهي خبر هر ڪنهن کي هوندي آ ته اسان جو پٽ ننڍي لاء کان وٺي ڇا آهي اسان جي اولاد آهي اهو ننڍي لاء کان وٺي گڏيون ٿي کيڏي ٻارن سان ٺپي ٿي کيڏي ڇوڪرين سان گڏ ڳالهائي ٿو نچي ٿو شادي فنڪشنز ۾ نچي ٿو توهان کي خبر ناهي هو ڇا آهي توهان کي ڪجهه خبر ناهي هو ڇا آهي توهان انڌا آهيو هن ٽائيم توهان کي نظر نٿو اچي پڦيون ماسيون خالائون سڀ ڏسن ٿيون امي به ڏسي ٿي ڀيڻ به ڏسي ٿي ابو به ڏسي ٿو ڀائر به ڏسن ٿا سڀن کي خبر آهي ڇا آهي ٺيڪ آهي ان ٽائيم ڪوئي ڪجهه ناهي چوندو ڳالهه وڌندي ويندي آهي وڌندي ويندي آهي سوشل ميڊيا جو دور آهي نه ٽڪ ٽاڪ جو دور آهي هر چئن ڏينهن کان پوء ڳالهه هر ڪنهن جي وائرل ٿي ٿي وڃي ٺيڪ آهي ان ۾ ڪوئي مسئلو نه آهي اتي انهن کي مسئلو ناهي جڏهن انهن جا پٽ ڪارا ٿا ٿين ٺيڪ آ اهي ڪارا ٿا ٿين انهن جون ڌيئريون ڪاريون ٿيون ٿين مان ڪنهن جو نالو نٿي کڻان مان ڪنهن کي چوان ڪونه ٿي مان هڪ ڳالهه ٿي ڪيان نارملي نه جڏهن نياڻيون انهن جون خراب ٿيون ٿين پٽ انهن جا خراب ٿا ٿين پوء به فيصلو ڪري انهن جون شاديون ڪرائي ڳالهه ختم ڪرائي پنج پنج لک ٽي ٽي لک چار چار لک چٽي ۽ جرماني جي طور تي وٺي ڪري مشن کي وٽ ڏئي اهي ڀائر ويٺا آهن اهي ئي پيئر ويٺا آهن ٺيڪ آ اهي مائريون چون ٿيون اسان جي نياڻي آ اسان جي ڌيء آهي مونکي اهو سمجھ ۾ نٿو اچي اگر ڪوئي فقير ٿئي ٿو ته ايڏو وڏو تماشو شو ٺيڪ آ اگر فقير آ خواجه سيراوا توهان جي اولاد آ توهان پٽ نٿا سمجھو ڌيء نٿا سمجھو اولاد ته آهي نه توهان جي توهان پنهنجي اولاد به نٿا سمجھو ان کي اولاد به نٿا سمجھو اهو ڪيڏو وڏو تلخ لفظ آهي اولاد تڪ نٿا سمجھن کائن ٿا ڪوئي مس مشڪل ٿي اچي پٽ به ڇڏي ٿا وڃن ڌيئر به ڇڏي ٿي وڃن خواجه سرائن کي اگر فون ٿا ڪن ته ابا اسان سان هي مسئلو آ هو چون ٿا حاضر اسان ويٺا آهيون اسان هر حل ڪنداسين ته مونکي اهو ٻڌايو ته توهان انهن کي اولاد به نٿا سمجهو انهن جي مشڪل وقت ۾ توهان انهن جو فون نٿا کڻو اگر ايترا ڪيسز ڏٺا آهن ڪوئي فوت به ٿي ٿو وڃي نه ان پنهنجي گهر وارن کي دنيا جو کارايو هجي اگر فوت ٿو ٿي وڃي ته ان جي ڊيڊ باڊي ان جو لاش ان جي ميت وٺڻ کان به انڪاري ٿا ٿي وڃن ڪيتري ڏک جي ڪيتري تڪليف جي ڳالهه آهي نه ڪي ان جي ڊيڊ باڊي ان جو لاش ان جي ميت وٺڻ کان به انڪاري ٿا ٿي وڃن ته اسان جي خاندان ۾ اهو هيو بس هڪڙو اهو هاڻي ڪيئن اسان گهر وٺي اچون اسان جي بيعزتي آ بيعزتي آ اٺ اٺ لک ڏهه ڏهه لک وٺي کائو ٿا بيعزتي نه آهي تمام ڏک جي ڳالهه آ تمام زياده ڏک جي ڳالهه آ توهان جا ٻيا به پٽ آهن اهي نٿا پائن ليڊيز ڪپڙا اهي نٿا نچن ڇو نٿا نچن اسان جي اندر ۾ هڪ روح هوندو آ الله تعالي وجهندو آ الله تعالي جي هٿ ۾ هر شيء آهي الله تعالي جي حڪم کان سوا پتو به ناهي هلندو هر انسان پنهنجي مرضي سان ناهي هوندو هر ڪوئي پنهنجي خواهش سان ناهي هوندو جيڪو رب کي منظور هوندو آ اهو ٿيڻو هوندو آ ٺيڪ آ ها وقت ايندو ويندو آ وقت بدلجندو ويندو آ ان وقت سان پاڻ کي چينج ڪندا ويندا آهن مون کي ڏسو توهان پاڻ کي ڏسو اسان جون ڪيتري سنڌ جا خواجه سرا آهن آل پاڪستان جا آهن وقتي وقتي بدلدا ئي رهندا آهن عمر ايج ٿيندي آ ماڻهو وڏو ٿيندو آ ننڍو ٿيندو آ ڪمزور ٿيندو آ موٽو ٿيندو آ خراب ٿيندو آ سٺو ٿيندو آ ٿيندو آهي نه عام ڇوڪرو به ٿيندو آ عام ڇوڪري به ٿيندي آ ان ۾ ڪا وڏي ڳالهه نه آهي ته توهان هاڻي پهريان هيئن هيو هاڻي هيئن ٿي ويا آهيو ڪو مسئلو ناهي پهريان توهان به ته ائين هيو نه هاڻي توهان وڏا ٿي ويا آهيو توهان سٺا ٿا لڳو سٺا ڪپڙا ٿا پايو سٺو اخلاق اٿو سٺو هلڻ چلڻ اٿو پهريان ته توهان نه هيو ائين ته بهرحال مهرباني هي منهنجا هٿ آهن پنهنجي اولاد کي اولاد سمجهو پنهنجي ٻارن جي مٿان هٿ رکو ٻاهر جي دنيا تمام زياده خراب آهي نشا پتا اڄڪلهه آئس شراب چرس ته عام آهي هر ڪوئي پيئي ٿو اڄڪلهه توهان جا پٽ به پيئن ٿا پنهنجي گهرن ۾ ويهي ڪري سگريٽ ٺاهي ڪري پيئن ٿا توهان خبر ڇا ٿا ڪن ڪجهه نٿا چئو اگر توهان جي گهر ۾ ڪوئي فقير آهي ته ان جي مٿي تي هٿ رکو اها توهان جي اولاد آهي توهان ان جي مٿي تي هٿ رکو الله توهان کي صبر ڏي ٺيڪ آهي توهان ان جي مٿي تي هٿ رکو هتي غيرت کائڻ جي ضرورت ناهي اولاد آهي پنهنجي محبتن ۽ پنهنجي پيار سان ان کي سنڀاليو نه ڪي ڪجهه هو غلط ڪري وجهي نه ڪي ڪو ڪجهه غلط ڪمن ۾ پئجي وڃي ٻاهر جي دنيا تمام زياده خراب آهي توهان سڀن کي منهنجو هي پيغام آهي ۽ منهنجي فون ڪري منهنجي دوست مونکي تمام روئي پئي. چئي پئي مون کي هاڻي هو چون ٿا ته تنهنجو ڪم ئي ناهي هيڏي اچ نه اسان جي گهر نه ايندو ڪر. ڪيتري ڏک جي ڳالهه آ ان جي ڀينرن کي چون ٿا توهان جو ڀاء آ ڀاء کي چون ٿا توهان جي ڀيڻ آ اڙي بابا هن جي ڀيڻ هجي ڀاء هجي توهان جو ڇا وڃي توهان جي گهران ٿا وٺن توهان جي گهران ٿا وٺي کائن توبه توبه ڪيو هر ڪوئي پنهنجي گهر ۾ ڏسي اهڙو وقت ايندو هر گهر مان نڪرندو اهڙو وقت ايندو هر گهر مان خواجه سرا نڪرندو هر گهر مان ان کان بهتري اٿو ته توهان پنهنجي ٻارن سان پيار ڪيو محبت ڪيو خلوص ڪيو اگر هو ڇوڪرو آهي ڇوڪري آهي خواجه سير آهي ان جي مٿي تي هٿ رکو توهان جي اولاد آ توهان ان سان پيار ڪيو مان ان جو نالو وٺڻ نٿي چاهيان نالو وٺندم ته ان جي فيملي به بدنام ٿيندي اها به بدنام ٿيندي ان کان برائي مهرباني توهان پنهنجي اخلاق تي ٿورو غور ڪيو الله حافظ.